بالام اؤلوب ای، بالام اؤلوب ای، بالام اؤلوب ای. قارنیمین ایچی یانیر ای، گلین بالام اؤلوب ای. حاجی حسن، نسب. من دیری یئتیرمیشم، نه بیر باشلاما. دیری یئتیرمیشم. 200 دنه قویونوموز وار ایدی. 90-ین اؤلوسونو چیخارتمیشیق، قالانی دا قالیب تورپاق آلتیندا. آچ به. محبوب، آغلاما، وئریرم، بئله بو اینک وئریرم. حاجی، الان آغلاماغا طرفین آدامی اؤلوبدو دا، الله. گئدک، گئدک. گئدک، آی ایمان، گئدک. یاشا. هاردان گلیرسیز، حاجی؟ بیز میانانین هیئت کوهنوردی‌سیندن اؤزوموز بو گوندن داوطلبانه گلمیشیک، الان بو 10-جو اؤیدو تخلیه ائله‌ییریک. صبحدن فقط مردومون یورغانین، دؤشه‌یین، یخچالین، او زندگی‌سین، مایحتاجین داشیییب ییغمیشیق سالم یئره، تا آواره‌برداری اولار. ساغ اولون، الله. اورادان اوچ دفعه دئمیشیک. الرحمن الرحیم. بیزیم شهریمیز شهرستان سرابدیر. بورادا روستای تشابدیر. بیزیم زلزله‌دن بو گون 6 گوندور گئدیر. الله بو امدادلارین کؤمکلیکلری اولسون. بیزی قویماییبلار. فقط ائله بودخانا کؤمکلیک ائله‌ییرلر. بیزیم الان سویوقدا مالیمیز، حیوانیمیز قالیبدی. الان دوننلری آخشام، بو آخشام منیم بئش دنه حیوانیم تلف اولوبدو. سویوق بیزه چوخ اذیت ائله‌ییر. گئجه‌لر ده قورد اولور. قورد دا بوران ائله محله‌یه قورد چوخ اولار بورادا همیشه. بو دا شهید خانواده‌سیدیر.